چھک، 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 ونڄݨ ݙے۔ چھک، چھک۔ بکری آ۔ بکری تلے۔ ݙیکھو۔ چݨے کھاندا ٻیٹھے تے ڳالھ ہی کریندا ٻیٹھے۔ اے جو کریے بھلا لاشن تھوڑیاں۔ روزے رکھو، روزے، روزے، روزے رکھو۔ ترابی ویندا نہ ویندی۔ دوستو، ماشاءاللہ، اڄ بڑا پیارا سین اور بڑا پیارا موسم بݨا ہے۔ فرسٹ ٹائم ساݙے کول بارش ہے چنڳی۔ لیکن کتنے پٹے نہیں؟ بھئیو کجھ۔ پتہ ہے، ٻیر پٹ ڳئے اڄ۔ ایک۔ رسول نا صلی نواں روزہ ہے تے تقریباً ہر ڈیلی ختم ہوندا ساݙے تھل دے وچ، لیکن ساکوں ساݙا کوئی نہیں ݙیندا۔ اسپیشل بس تہاکوں ملݨ ہے۔ محبتاں بھرا، شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ تے ماشاءاللہ ولاگ شوگ ݙیہدے رہنے۔ محبتاں بھرا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا مزیدار اور پیارا جیہاں ولاگ کریندے شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں بھراواں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی کرو جو سبسکرائب۔ وت کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تاں دوستو، اس ٹائم تاں ودا میں چاچے ہوݨ دے گھر، اݙا ݙو 17 دے اتے۔ تاں فی الحال ایویں امپورٹنٹ کم پئے ڳئے 17 تے، تاں ویندے ہیں تے ولے آندے ہیں انشاءاللہ۔ کوئی دوست آندے پئے، انہاں کوں ملݨا ہے۔ تاں ول انشاءاللہ ولاگ دے نال باقی محبتاں ونڈیندے ہیں انشاءاللہ۔ تاں میری بائیک ریڈی ہے، تاں چاچے ہوݨ دے گھر تقریباً اتھوں ادھا کلومیٹر پچھلی سائیڈ تے۔ چل اے شہزادہ چل۔ 17 تے آویں اتھائیں، تاں بہت ہی پیارے بھائی ہن، سر قیصر بلوچ۔ تاں بھائی ہوݨی آوݨا ہئی تقریباً اڄ توں ہفتہ پہلے، تاں کجھ موسم دی تبدیلیاں نال، کیونکہ بارشاں شروع ہن، تاں ول بھائی ہوݨ دا سفر ڈھڳ سارا ہئی۔ تے جیلے وی نیت بݨیندے ہن تاں بارش شروع تھی ویندی ہئی، تاں بھائی ہوݨ دی رہ ویندی ہئی۔ تاں اڄ تاں بھائی ہوݨی آکھے بھاویں بارش آوے تے بھاویں بدل آوے تے جیشی آوے اساں آسوں اڄ۔ تاں میں آکھے موسٹ welcome بھائی ہوݨا۔ تقریباً میرے کولوں ادھا گھنٹہ تھی ڳئے پہنچ ڳئے۔ تاں پہلے انہاں دا شکریہ ادا کرینا، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ بھائی تہاݙا تعارف؟ الفت۔ الفت بلوچ۔ الفت بلوچ۔ تاں اے بھائی ہوݨ دے نال ودن، تاں اپݨا تعارف خود اپݨے الفاظاں نال وی کرا ݙیسن۔ سلامت رکھے، کتنا سفر کر کے نوتک بکھر دے نال ہے، بی ایل دے یعنی تقریباً کول ہی ہے، ایویں نا؟ جی، بالکل۔ ہاں، بکھر دے ایریا تھی ویندا ہے۔ تاں کافی سفر کر کے اور بدل وی ولا تھوڑے تھوڑے انہاں کوں ݙیکھ کے آوݨ لڳ ڳن 17 دے اتے۔ تے چلائے ڳئی۔ تاں باقی بھیا اپݨا تعارف باقاعدہ خود کرا ݙیو تاں بہتر ہے۔ قیصر ہے۔ تے اسپیشل بس تہاکوں ملݨ ہے۔ محبتاں بھرا، شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ تے ماشاءاللہ ولاگ شوگ ݙیہدے رہنے۔ محبتاں بھرا، ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ Thank you. مزید ترقیاں ݙے۔ آمین، آمین۔ اے بھراواں دیاں محبتاں دعاواں ساکوں اتھاں گھن آئیاں تے انشاءاللہ ایجھے بھراواں دی دعاواں ساݙے نال تاں آوݨ والا وقت وی جلدی انشاءاللہ۔ انشاءاللہ، ضرور۔ بھیا تساں وی تعارف کروا ݙیو اپݨا۔ جی بالکل، میرا نام ہے بھائی الفت۔ جی۔ نوتک ہی آیا تھا۔ محبتاں سر۔ باقی سارے ولاگ ݙیہدے رہنے ہیں۔ بہت زبردست۔ Thank you. مزید اللہ تہاکوں ترقی ݙے بہتر۔ آمین، آمین۔ اور محبتاں سر، شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ تاں بھائی ہوݨ نال لیکن ملاقات فرسٹ ٹائم ہے۔ تاں بھائی ہوݨ دا ٹک ٹاک اکاؤنٹ ہے، تاں آپ ݙسائے چا ٹک ٹاک I D دا ناں، تاکہ جتنے وی بھائی نوتک دن یا بکھر دن، تاں کافی اچھی ویڈیو بݨیندن اور ماشاءاللہ کافی اچھی پرسنالٹی دے مالک ہن رکھے۔ تاں کافی اچھی ٹک ٹاک تے ویڈیو بݨیندن۔ تاں موبائل وی 13 پرو میکس چائی ودن، آئی فون 13 پرو میکس۔ تاں اسے تے ویڈیو بݨیندن۔ تاں لازمی بھائی دے ٹک ٹاک I D تے وزٹ کرائے۔ بھائی اپݨا ناں ݙسائے چا ٹک ٹاک I D. سردار قیصر بلوچ 1212۔ سردار قیصر بلوچ 1212۔ تاں لازمی بھائی دے ٹک ٹاک I D تے وزٹ کرائے۔ لیکن میں وی وزٹ کریساں خود، کیونکہ میری ویڈیو ہݨ اپلوڈ تھیوݨی، تساں لازمی وزٹ کرائے۔ تاں محبتاں بھائی ہوݨ دیاں، شکریہ بھائی ہوݨ ٹائم ݙے ڳئے۔ باقی دوستو ولاگ دے نال۔ اچھا بھیا، کیسا لگا علاقہ میرا؟ زبردست یا فل زبردست؟ دوستو، اساں بھائی ہوݨ کوں انجوائے کرویندے تے تھل دا۔ تقریباً ودے 17 دے نیڑے ہیں، لیکن تھل تاں کائنی شروع تھیا حالے، لیکن تھل دا علاقہ تے ایریا تے تھل دا ہے۔ بھیا، توں ݙسیسیں۔ جی بھائی۔ تھل میں کہ کیسا لگا میرا؟ بہت اچھا ہے یار۔ ٹھیک ہے۔ بالکل زبردست۔ یہ بہت پسند آیا ہمیں۔ ہاں، بالکل۔ اے تاں حالے توں حدود ہی کائنی وڑا تھل دی۔ اے تاں یعنی حالے منڈھ ہی ودا، اڳاں ونڄیا تے کیا سی چݨے، بڑا سین آئے گا انشاءاللہ۔ فی الحال موسم دی صورت حال دیکھ کے انجوائے والا موسم بݨ ڳئی۔ دوستو، ماشاءاللہ، اڄ بڑا پیارا سین اور بڑا پیارا موسم بݨا ہے۔ فرسٹ ٹائم ساݙے کول بارش آئی چنڳی، لیکن الحمدللہ ہݨ تاں بارش رک ڳئی ہے، کیونکہ تھل والاں دیاں ہݨ دعاواں ہن، میرا اللہ بارش روک، بارش روک۔ تاں ماشاءاللہ میرے کوں لڳدا ہے ولا اے بدل یکے ساݙے کݨ آؤں ہن۔ اس تھل حیدرآباد والی سائیڈ توں تاں تقریباً لڳدا ہے بے امید بدل آوݨ والے ہن۔ تاں ماشاءاللہ ساݙے کول کݨکاں فل تیار ہن۔ ویسے میں ہݨ گھر کن واپس ویندا پیام تاں میں آکھیا چلو کݨک تے باغ کوں چکری لائی ونڄاں، ݙیکھاں کیا سین ہے۔ تاں ماشاءاللہ کݨکاں تاں فل ریڈی ہن ساݙیاں۔ اے تہاکوں چیک کرواواں، اگر بارشاں نہ آندیاں نا تاں ساݙی کݨک نوں ہتھ لڳݨ والا۔ ادھر ݙیکھ لو، کھڑکار آندا پئے فل۔ ادھر ݙیکھ لو، کݨک فل داݨے پکا کھڑے۔ چیک کرو ماشاءاللہ فل تیار ہے۔ گریٹ یار، اللہ پاک ہݨ صحیح سلامت ساݙیاں کݨکاں چواوے، کیونکہ حالات خراب ہن۔ ماشاءاللہ کیا بات ہے، لڳدے وی بدل اے میرے کن ٹردے آندے ہن۔ کیݙا پیارا سین یار، ماشاءاللہ زبردست۔ چل ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے پڑی، ٹھیک ہے۔ ٹھیک، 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 ٹھیک ہو جاندے۔ ٹھیک، ٹھیک۔ بکری تلے۔ چل ہݨ لڑکا کھڑا رہے۔ کتنے پٹے نی؟ بھئیو کجھ۔ بس تیں ٻیر پٹ ڳئے اڄ۔ ہک کھاندا کھڑے، اٹھ ٻیر کھا گھندا تے ݙو وی شاپر سٹیندا۔ او سٹ ٻیر بڑا، او شاپر بھرنے ونڄݨے اس گھر کن۔ علی پھس ڳئے۔ سائیں۔ بھائی جان۔ ہاں جی۔ اے ٻیر ݙیہدے پئے۔ ہاں۔ اے سارے ٻیر خراب۔ خراب ہن مرے، پکے تے اے ٻیر کھڑے، اے کھا۔ روزہ ہی؟ روزہ ہی؟ روزہ کھولی کھڑے، ٹائم تھی ہونا لگتا ہے۔ روزہ ہے مرے میکوں۔ روزہ ہے میکوں۔ نہ سٹ ٻیر۔ اچھا دوستو، گھر واپس ول آیا وی۔ تاں ہݨ ویندے پئے اساں ہک گوانڈھی نال ختم ہے، ختم تے۔ تاں تقریباً اڄ روزہ کتنا علی؟ روزہ نواں۔ نواں روزہ ہے تے تقریباً ہر ڈیلی ختم ہوندا ساݙے تھل دے وچ، لیکن ساکوں سݙا کوئی نہیں ݙیندا۔ ایویں نا؟ ساکوں میں سݙا کوئی نہیں ݙیندا۔ ٹائم نہیں ملدا۔ تاں سݙا تاں ہوندا ہی، لیکن اساں نہ ونڄ سڳدے کیونکہ میں کہیں کݙے، کہیں کݙے، تاں وجہ نال۔ ہیلو۔ ہاں، آئی ساکوں ختم دا سݙا تے ول ساکوں پتہ لڳ ویندے ساݙے علاقے ختم ہے۔ تے اساں چھوڑݨ لڳے ہیں۔ استغفر اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان۔ محترم۔ خیریت ہے، ٹھیک ہو؟ شکر ہے۔ ڳالھ نہیں کرنی، ماہ رمضان دا مہینہ ہے۔ ہیلو۔ تاں دوستو، ویندے پئے ختم تے، تے تہاکوں وی ماحول ݙکھیسوں انشاءاللہ، اگر ݙکھاوݨ دا ہویا تاں۔ کیونکہ یار کافی پرائیویسی ہوندی، کوئی معزز بندے ٻیٹھے ہوندے جیڑھی میں ویڈیو تہاکوں نہ ݙکھا سڳدا۔ تاں تاں وجہ نال یعنی ساݙا اپݨا شغل میلہ تاں ہوندا ہک سائیڈ تے، تاں اتھاں میں نہ ݙکھا سڳدا کیونکہ مولوی حضرات وی ٻیٹھے ہوندن، او کہیں کہیں آہدن بھئی یار ساݙی ویڈیو نہ بݨائی کر، تاں اسی وجہ نال نہ بݨیندے۔ تاں ہک مولوی ساݙے کول آ وڑے آٹومیٹک، لہا سٹ پڳڑیاں گندیاں۔ تاں باقی شکر ہے، ݙسا وچ یار۔ کتھاں غائب ہاویں؟ ݙاہ ݙیہاڑ تھی ڳئے، کوئی ݙسدا نہ ہے۔ یار میں روزہ ہے؟ نہیں، روزہ کونی۔ مارکا ہک منہ تے ݙاڑھی، ٹھیک ہے، ہک چنڳی شکل، ہک چنڳا یعنی کھاندا پیندا، او کھاندا پیندا نہ ہوندا، ہک صحت مند، تے وت روزے نہ رکھے۔ تینوں روزہ ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ کتواں روزہ ہے؟ تقریباً ستواں۔ یار میں کوڑ ماری کھانا۔ اُݙے، اُݙے، اُݙے۔ چݨے کھاندا ٻیٹھے تے ڳالھ ہی کریندا ٻیٹھے۔ اے جو کہہ رہی ہے بھلا لاشن تھوڑیاں۔ روزے رکھو، روزے، روزے، روزے رکھو۔ ترابی تے ویندا نہ دی۔ انشاءاللہ۔ یکے ترابی پڑھنے، ݙیکھ گھنے۔ چلو میں تیرا کہنے ٻاہروں مسیت تے کھڑ کے ݙیکھ سڳدا تو ترابی نہ پڑھدا تاں۔ ٹھیک۔ تے جلو یار لیٹ تھی ڳئی۔ او سورج اے سامݨے مر کے سورج اے، تے اساں تقریباً ٹائم تھی ڳئے 5:30 دا، 5 وڄ کے تے کجھ 45، 44 منٹ ہن۔ تے اساں ٹائم ضائع کریندے کھڑے تھاں۔ نیڑے لڳ ونڄے روزے the time. جناب اعجاز مولانا صاحب، او ساݙا ہمسایہ ہے تے میکوں اسی ہتھ جوڑ دے دوست ہیں۔ افطاری دا پروگرام تے نعت شریف پڑھائے۔ ایں واسطے اللہ تعالیٰ تہاݙا اور ساݙا سب دا اللہ تعالیٰ اے جو پڑھیا ہے، جو صدقہ ہے، اللہ تعالیٰ اپݨی پاک بارگاہ دی قبول منظور فرماوے۔ اللہ تعالیٰ تہاݙا تے ساݙا ایں دنیا تے بھلائی کرے، آخرت دی بھلائی کرے۔ سارے دوست لوگ درود پاک۔ اللهم صل على صل على رسولنا، صل على محمد، صل على حبيبنا، صل على محمد۔ اچھا دوستو، امید ہے اڄ والا ولاگ پسند آیا ہوسی۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ اور باقی چھوٹی جہی ریکویسٹ ہے کہ بہت ہی پیارے دوست ہن، انہاں دا یوٹیوب چینل ہے سرائیکی شہزادہ محمد علی، تاں لازمی انہاں دے چینل تے وزٹ کرائے اور فیس بک پیج وی ہے انہاں دا، تاں لازمی وزٹ کرائے، کافی اچھی ویڈیو بݨیندے۔ تاں باقی thank you, محبتاں، انشاءاللہ ملدے اڳلی ویڈیو دے وچ۔